محمد ابراهيم ڀيروي ۽ مولانا مخدوم محمد ابراهيم. اهي اهڙا ان دور جا عالم چوٽي جا هئا، جو حج تي ويندا هئا ۽ حضور جي دربار ۾ سلام پيش ڪيائين ته ان جو سلام جو ان کي جواب ملندو هو. اهڙا عالم هئا. حضور پنڊ چوندا وعليڪم السلام مولانا محمد ابراهيم ڀيروي. نگر ٺٺائي سندي. ليڪن ابراهيم ته حج ته گهڻي ويا نه. اڳ ايندي جان جو نه ابراهيم منهنجو سلام قبول ٿيو، منهنجو نه ابراهيم ته مون کي ٿيو. پوء حضور ايترو انهي کي ايتري حد سوڌي الله جو رسول جو جواب ملندو هو. شاهه صاحب کي اهڙو لڳو جي اهڙا عالم اني اهڙو انهي کي سلام جان جواب ملي هي مرض اهڙو ان جو پلڻ نه ٿو ٿئي ڀٽائي صاحب جا. اوهان وڳو آيو هڪڙي ٺٺي. ٺٺي جي اڃا جمع مسجد تنهن جو اڳوڻ پر ونڊي موجود آهي. اتي خالي ڌوڻي دوڪاني ڪنتري وڄائي. جوڪو وڃي تنهن کي اشارو ڪري هٿ سيکيئين ته فورن نمبرا تيڙي. هٿ پڳ ۾ کاڄي جون تيڙي. هڙي هڙي ڪري ماڻهو ڀيڳا ٿيا. جو ڏنو وڄائين. ائين ڪري ڪري ۽ انهي وٽ مڪتب ۾ ٻچا اڍائي 300 هئا. ٻچا پنهنجا وارا سر ٿا ويا. هي ڪري ٿي رون اوڏا مڙي. ان جو ڪوڙو آهي. جڏهن ئي ته 12 هڪ چوڪان ۾ ئي مڙي ماڻهو به جمع ٿيا ويٺا هي به ويا. جڏهن ئي ڀٽائي صاحب ويٺا. سلام ڪلام ڪيون گلي مليا شاهه صاحب کي. وٺي ويا پنهنجي اوطاق. رياڻ ڪيون. زور جو وقت ٿيو. مولانا محمد ابراهيم ڀيروي اي زور جي آذان پڪاري. سنت نفل پڙهجي رهيا. مخدوم محمد ابراهيم ته شاهه صاحب کي چيو ته اي زور جي نماز پڙهائي. ڀٽائي ڀٽائي صاحب چيو ته آئون مصلي جي لائق نه آهيان، اسين ته بابا ڳايون وڄايون. چي نه شاهه صاحب توکي پڙهائڻي پوندي. اني ٻتري وري ٿيا. هند سنڌ ۾ ڏڪار آهي. اهڙي دعا منگ جو خدا رحمت جي برسات وسائي. ڀٽائي جي ڳالهه. اني ان ڏينهن بندري آسو جا هي برسات جي چوماسي جا امڪ ڏينهن هئا. ججي عاجزي ڪيون شاهه صاحب اڀا سورة فاتحه کي پٺيان سورة بقر جي تلاوت ڪئي. قرآن جي پهلي جاء تي سورة بقر. الف لام ميم ذالڪ الڪتاب لا ريب فيه هدي للمتقين. ان هي ته هاڻي باطن ۾ پڙهان ٿي. پوء ڪو به الله وارو جي بام تي نگاهه پئي ته هن جي پنهنجي ست پيڙهي پوٺليء تي پئي ويندي. هڪڙو ڀيرو بيت به ڏني، موٽي مانڊاڻ رنگ تي اچي واري ڪيام وار نجوت وسڻ اڳ چوڏس چوڌار. ڪو اٿي وڃي استقبال تي ڪو مڙئي مغرب پار، ڪني چمڪارو چين تين ڪني لهن سمن ڪندم سار. ڪو ڪابل ڪو قنڌار ڪو دلي ڪو دکن ڪو گهڙيون نج گرنا. جبيون جيسين مير تي به بيڪانير بڪار ڪني اچي ڀڄ ڀڄايو سي ڍٽ مٿي ڍار. ڪو اچي عمر ڪوٽ تي وسايا ولار سائين زدا ڪرين مٿي سنڌ سوگها. هاڻي دوست دل دار ڏئي عالم سڄو آباد ڪري. سبحان الله. چار رڪعتون ئي فرض پڙهي هاڻي پٺيان سنت نفل پڙهي دعا منگي ٻاهران نڪريا ته ڇاتيء جي بادامي جا هتي هتي پاڻي ويو ته خدا اهڙي رحمت جي برسات وسائي. وري ويا اوطاق. رياڻ ڪيو ته ڀٽائي جي هينئين ۾ ٿوري گهام رهي. الله انهي کي هيڏو ڏيج ڏنين، مون کي ڪو اهڙو ولايت جو ذرو وڌاريو نه. عصر جو وقت ٿيو، ڀٽائي موڪلائي، هاڻي ابا آئون وڃان ٿو. مخدوم محمد ابراهيم علي شاهه صاحب کي چيو، ڀٽائي تون منهنجو ڄاڃي ٿيج. ٻڌي ٻڌ. ڀٽائي چيو، آئون اوهان کان اڳ وڌجي نه. توکي آئون وصيت ڪيان ٿو، منهنجو جنازو به توکي پڙهائڻو پوندو. هلي تون منهنجو ڄاڃي قاضي ٿي چي ڀلي. ڀٽائي صاحب ته ويندي رهيو. ان مٿي ٿورو سمي گذري ويو. 5 8 10 ورهيه نڪري ويو. هڪڙو ڏينهن ڀٽائي صاحب کي هڪ ڳالهه ياد پئي، الله جي انسان جي ڪو بقا ناهي. مون کي وصيت ڪئي. ڀٽائي صاحب وري مراقبو ڪيو. جڏهن ڏٺائين ته مخدوم محمد ابراهيم جي ته حياتي مختصر رهي پوري ٿي لاء وئي. اون ڀڳو. پوء اي جيسين ات پڳو تيسين انهي جو روح پرواز ٿي ويو انتقال ٿي ويو. حياتي ۾ لڪو. هيئن عام پئي. شاهه صاحب کي ته چوڪو وصيت هئي مون چيو جنازو تيار ٿيو ته ڀٽائي صاحب کي چيو نه نماز جنازه پڙهائي. ته پهلو ماڻهو سوڙو ڪلهو ڏي پاڻ. ٻئي اتي ساوري پاسي. ساورو ڪلهو ڏيئي ڪري آني هيڏا آيا آوري پاسي. آورو ڪلهو ڏنو وري پٺيان ٿيا ڏٺو ڪلهو آورو. شاهه صاحب به ڏٺو ته الله جو رسول هن جو ڪانڌي ٿيا ويا هڪڙو جنازي جو کنڀو ۽ کنڀي مٿي. تير چئين هاء هاء. هنيا وٽ ڪو ولايت ڪيتري کپي؟ ان صندوق ۾ بيعت ڏني وئي. سسئي جي سيج جو اڄ ڪيچ ڌڻي ٿيو ڪانڌي. لڪيء ۾ لطيف جي اڄ مڌ پر ناهي مهندي. ڇاني پنل پيراندي، پنڊ پيراندي آ. اي نماڻي جي ڏيسي ٿي. جا ڀاڄيون کولي وڃي ساو واو.